جیکب آباد ءَ بد امنی گیش بوؤکیں ویلانی سبب ءَ سبزی فروٹ منڈی ءِ بیپاری ءَ قومی شاہراہ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ٹائر بن دیان ءَ دگ بند کتگ۔ اے نیام ءَ بد امنی ءِ ہلاف نعرہ ءُ گام ہم جنگ بوتگ۔ زہرشانی ءَ ہوار مردمانی گیشی بوتگ۔ جیکب آباد ءَ بد امنی ءَ تیزی ءَ چہ گیش بوگ ءَ انت۔ نامعلوم ملزم چوک چوراہانی سرا ناکہ جنان ءَ شہریاں لٹ ءُ پول کنگ ءَ آں۔ ماہ ءِ نیام ءَ 100 ءَ چہ گیش ڈونگی ءِ ویل پیش اتکگ۔ گیشیں تفصیلات زوراں مئے جیکب آباد ءِ رپورٹر بشیر بلوچ ءَ چہ۔ گیش تفصیلات ءَ زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، جیکب آباد ءَ کہ استیں ودھوخیں بدامنی خلاف کہ استیں سبزی فروٹ منڈی ءِ کہ استیں بیپاریاں قومی شاہراہ سرا کہ استیں شدید احتجاج کنانا ہما کہ استیں ٹائر نظر آتش کتاں، ہمائی وجہ ءَ کہ استیں احتجاج وجہ ءَ سندھ ءُ بلوچستان ءَ کہ استیں ملائنوخ کہ استیں قومی شاہراہ سرا ٹریفک ءِ جام بھی شدہ۔ ہما واپاریاں گوشگ ءَ ڈیلی بنیاد سرا کہ استیں مئے واپاریاں لٹ پھل بیگیں، لیکن صرف محض کہ استیں پولیس کہ استیں ہما صرف دعویٰ کنگ ءَ، محض صرف دعویٰ کنگ ءَ ہما کہ استیں امن و امان صورت حال ءَ کنٹرول کنگ ءَ، لیکن حقیقت ہمشیں کہ ما واپاریاں کہ استیں بے یار و مددگار اشتیش۔ ما کہ استیں ڈیلی نی وسی وش ءَ گندوخاں ما بدائنوں دو روچ پیش کہ استیں ناکہ جسو کہ استیں ہمے بیپاری سبزی منڈی ءِ ہیں کہ استیں ہمان ناکہ جسو ہمائی لٹ پھل کنگ بیسا، ہمام کہ استیں تمام ہشت دہ کہ استیں مزنیں واپاری ہیں ہمائی لٹ پھل کھدیش۔ ہما واپاری ہمے گوشگ ءَ منتخب مئے جیکب آباد ءِ نمائندہ بینت، ہمان دی کہ استیں مئے کہ مارا کہ استیں بے یار و مددگار اشتیاں، مئے کہ استیں کوئی شہران کہ استیں امن امان کھنائینگان کہ استیں ہما کوئی خاطر خواہ جوائیں وڑیں اقداماتاں نزیرگاں، ہمائی وجہ ءَ کہ استیں ما ڈیلی کہ استیں، ڈیلی مال مئے لٹ پھل بیگیں۔ آہاں کہ استیں سندھ حکومت ءَ ہمے مطالبہ کھزا، آہاں گوشتہ مارا کہ استیں مئے شہران کہ استیں امن و امان کھنا تاکہ کہ استیں ما وتی کاروبارا سکھا کہ استیں زندگی ءَ کہ استیں گوازینت کھنوں۔ جی بانک۔ جی، باز منتوار بشیر بلوچ۔